جادود دور پاک دین نبی کریم سرور عالم جاڑے سال ایک دن پکے دی گلی چ تو ایک کچا دیا مکان ویکھیا دروازے کول نہ ایک بوڑھی جی مائی سامان دی پٹ بن کے بیٹھی ہوئی رحمت عالم قریب جا کے فرماندے نے اماں کدھرے تیاریاں نے جاندی نہیں سی کہن لگی ہاں بیٹا میں مکہ چھوڑ کے اپنے پیکے پنڈ چل گئی حضور نے فرمایا اماں میں پوچھ سکنا ہے کہ مکے جیسا شہر کیوں چھوڑ رہے ہو میں کہنے لگی بیٹا میں سنے اتھے ایک محمد نامی جادوگر ہے جنہوں ویکھدا ہے اس تے جادو پا لیتا ہے میں بڈھی ہو گئی ہوں میں نہیں چاہتی میں میرے متھے لگے تے میرے تے جادو دے ڈورے پاوے میں اپنے پیو دادے دا مذہب میں چھڈ دیا میں مکہ چھوڑ کے چلی ہوں نہ وہ متھے لگا نہ وہ جال بھی آوا رسول اللہ نے فرمایا ماں پھر جانے کھونے رو کے کہنے لگی پترا پن بھری پا رہی ہے جوان بیٹا کوئی نہیں جڑا چوکے لے جاوے بھائی نہیں اقامت نہیں بولیاں انتظار بچا کوئی آوے نہ میری بن چوکے چھوڑ آوے رحمت عالم نے جفا مار کے بن چوکے اپنے سر پہ رکھ لے فرمایا اماں چلو میں چھوڑا لوں میں انہوں نے کہہ والدے کی کہہ دی کوئی سردار معلوم ہونا ہے کوئی وڈیرا معلوم ہوتا ہے جا کے تلو سونے من موڑے ہاں بندہ غریباں دے کام نہ آوے تے غریباں نال مذاق نہیں کرے گا رسول اللہ نے رو کے فرمایا اماں میں مذاق نہیں کر لیا قسم میں جڑا پار کسے نہیں چڑھنا میں ہی چڑھنا نعرہ تکبیر نعرہ رسالت شان مصطفی زندہ باد مقام مصطفی زندہ باد حضرت علامہ ابوبکر چشتی صاحب زندہ باد امام الانبیاء سرور عالم پچھلی چک کے چل پے مدینہ پاک تو باہر نکلے چلدیا چلدیا ایک ڈیرا آ گیا ایک ڈیرا آ گیا نبی کریم سرور عالم مائی کہہ دی یہ میرا پیکا پنڈ ہے یہ ساری ٹوٹ گیا رحمت عالم نے جا کے نا حویلی کو پن اتاری تے فرمایا اما مبارک ہوئے تسی پیکے پنڈ آ گئے تے ہن تے جادوگر کولوں بچ گئے تے مبارک ہوئے کسی بڑھے بندے کا کام کرو تو پھر بڑھے دعاواں بڑی دیں بڑھی رو کے کہتی ہے میرا اپنا پتر ہوں نا شاید اتنا بار چکے نہ لیا تو کتنا کریم ہے سونے وہ سدا جوانیا مانے ہو کتنی مقدر والی ماں جی تیرے جی پتر جائے تیری پگڑی کا تورا بلند ہوئے تو کتنا حسین ہو کے کتنے سونے کام کرنا ہے رحمت عالم نے فرمایا میں دسیا نا جا بار کسی نہیں جانا میں ہی جانا فرمایا اچھا تو مبارک ہوئے تسی اپنے پیکے پنڈا چا میں چلیں نبی پاک واپس جانا بڑھی کہہ دیئے تو واپس کیوں چلے ہیں فرمایا میں تو اڈی پانے چھوڑنا ہے میرا دیدر کام بھی کوئی نہیں سی میں دیدر نہیں سی جانا میں دیدر تو اڈی پانے کو جانا ہے میں واپس مکے چلے ہیں تو بڑھی رو کے کہہ دیئے جاگے نہ لو سونے یا تے من مونے یا پترا میرا مشورہ ہے تو ہی اور مکے نہ جا کدھر محمد دے جال وچ نہ آ جائے کدھر تیرے تو نہ جادو نہ چلے رحمت عالم نے فرمایا اما میں مکہ چھوڑ دیا گا لیکن اجے نہیں کچھ وقت بعد چھوڑا گیا میں مکہ ضرور جانا تے مائی رو کے کہہ دیئے پترا پہلا مشورہ تے سی مکہ نہ جا جے تو ضرور ہی جانا ہے نا پھر ایک میری مت یاد رکھی مت کہنے نصیحت ہو مائی نبی پاک دے چہرے وال ویکھ کے کہندی اے مکے جان والیا اک مت میری رکھی یاد چلنا اک مت میری رکھی یاد چلنا پیچھا پرت کے دانا کھا جامی بچیا روی محمد ہاشمی تو اُدے جال دے وچ نیا جامی اگر واپس جانے ہی نا تو میری نصیحت سن لے محمد دے جال کو بچ کے روی اُدے نظرن سلے نہ ہوئی بچیا روی
تے نبی پاک نہ کھڑے ہو کے تے مسکران پے تے مائی کہندی اے سونیا پترا میں تینوں نصیحت بھی کرنی ہے تو کو حسن ہے حضور اور مسکرائے بڑی کہندی اے میں پوچھ سکنی ہاں حسن دی وجہ کی اے مسلمانوں تڑپ جاؤ گے اگو پرتا حضور جواب دتا اگو پرت حضور جواب دیتا نیو بچن والا اس کو تھا میرا جس تو ڈر دیو تو پردیس آئیو میں ہاں او محمد ہے نام میرا اما جس محمد کو تو ڈر کی آئی ہے میں آتی ہوئی ہے نبی پاک دے قدماں نوں چھوٹے کر دیے ویجے تو محمد ہے ایو جیا تتی میں کیوں نس کے آیاں وے سچے دلوں پیاریا تجھ اُتے اج میں ایمان لیا یا وے حضور دا کلمہ پڑھیا سلمان ہو گئی نبی پاک نے مسکرا کے فرمایا اماں تو ڈبل مبارک ہوئے کہہ لگی ڈبل کا دی حضور نے فرمایا نالے کلمہ پڑھن دی تے نالے پیکے پینا آن دی تے مائی جی مار کے کہن دی آگل آمان پیکے پینا تیرے کلو ڈر دیا تے میں آئی تو میں تے کی کرنا میں آن ساری زندگی تیرے قدمہ جلدہ رہا میں تے جاواں گی واپس حضور نے فرمایا چوڑی مرضی حضور نے پھر پانے چوک لے مائی ہاتھ جو آکے کہن دی ہے کہ پتا نہیں سی تسی کون ہو ہن تسی نبی ہو تے میں عمر تسی آقا ہو تے میں کدیز ہوں ہن تے میری پانی میں چکو رحمت یا اللہ رو کے فرمایا اما قیامت نو بھی تے باہر میں ہی چلے حضور نے پانی چکی تے چل پہ پیچھے پیچھے مائی بھی جا رہی ہے حضور نے دوپہر کا وقت ہے سورج چڑھیا ہوا ہے تے مائی جلوہ مصطفیٰ دی قوم میں تے نبی پاک وال ویکھ کے کہندی اے ملاقات حبیب میری عید ہو گئی سب بولو ملاقات حبیب میری دید ہو گئی میرا سب بولو میرا حج اکبری تیری میرا حج اکبری تیری اگے اگے دور جا رہے ہیں پیچھے پیچھے مائی جا رہی ہے نبی پاک نے مائی دی پان سر تے رکھی ہے مائی بڑی حیران ہے وہ سورج چڑھے ہے دھوپ پڑی ہے تے نبی پاک دے سر تے پن دے پن دا سایہ بھی کوئی نہیں حضور نے کملی کیتی ہے کملی دا سایہ بھی کوئی نہیں حضور نے کپڑے پائے کپڑے دا سایہ بھی کوئی نہیں حضور دے جسم دا سایہ ہی کوئی نہیں پہلے تیرا ویکھ کے قربان ہوئی سی ہن نبی پاک نے جو سایہ نہ ویکھیا مائی تڑپ کے کہندی اے تیرا اونچا اے ناواں نالے نہیں او پر چھاواں تیرا اچھا اے ناواں نالے نہیں اوپر چھاواں تیرا اچھا اے ناواں نالے نہیں اوپر چھاواں تیریا تک کے اداواں میں محید ہو گئی تیریا تک کے اداواں میں دوستاں را کجا کدی مارو تو کے بعد دشمنا نظر داری جنہ دشمنا تے ایڈے پیار دی نظر ہوندا ہے میلاد منانے والے تے کتنا قریب ہو گیا اپنے گھر روز درودوں کی سجاؤ محفل دیکھتے دیکھتے حالات بدل جائے گی میں اپنے نہ بھائیاں نوں مبارک بات پیش کرنا کہ جنہاں نے سرکار دے نام تے اتنی مدد سجائی صوفی امجد صاحب صوفی رفیق صاحب صوفی محمد جاوید صاحب اور دیگر انہاں دے بھائی اس تو بڑی کوئی دعا نہیں کہ رودیاں اکھاں لے کے جاؤ تے تہاڈی اکھ لگے تے فاطمہ دے بابے نال لگ جائے
سبحان اللہ اس دن لگتا ہے سرکار نے جپال نے حضور کریم نے اللہ محمد سرکار انہاں دی چوئس کرن دا خیر پائے کاش اج حاجی محمد صادق صاحب موجود ہوتے اور میری تقریر وچ نہ رونا تے نعرے مارنے تے کھلو کے اپنے جذبات دا اظہار کرنا اللہ ان دی قبر وچ جنت دی فضا وچ پاک کرنا ہے اللہ عزت دے بھائی صاحب سب محبت کرنے والے ہو میرے کول تے دعاواں ہی ہیں میں دعا دے سکتا ہوں اللہ محمود صدقہ سب کی چوریج کرنے کی خیر میں اپنے بھائی صوفی محمد رفیق صاحب کہ جو کون تو چلے اور پھر میں نے نال لیا کہ توڑے تک پہنچایا اللہ تعالیٰ نے برکتہ آتا فرمایا انہوں نے دو بیٹے بھی نال لیا الحمدللہ اس ملک بھی جلے کے بچے انتہائی دیندار پنج وقت دے نمازی میں سمجھنے یہ اچھی تربیت دا سرود ہے اللہ نے بچیاں دی عمر دراز کرے اور دیر تک اپنے باپ دے سائے تھلے رکھے آخر دعوانا